famille, j'espère que vous allez bien. Marhaba bikoum معنا في une nouvelle vidéo d'analyse et de pronostic. Bien sûr, qui dit week-end, dit Ligue 1, vidéo spéciale Ligue 1. Bien sûr, 2 semaines ديال la trêve internationale, 2 semaines هربوا علينا les championnats. La reprise كتكون شوية compliquée, donc تيكونوا des surprises. داكشي علاش هاد la vidéo elle sera spéciale. Bien sûr, غنعطيكم في هاد لا فيديو لي برونستيك ديال كاع لي ماتش ديال لا ليغ 1، نعطيكم لاناليز ديال كاع لي ماتش ديال لا ليغ 1، وانتوما بيان سور اختاروا اللي عجبكم كوم دابيتود. جورني 11 كاينين 9 ماتش. ان ماتش ريبورتي ديال مارسي كونتر نيس، راكم عارفين لاكوز. دونك فوندرودي 2 ماتش، سامدي 1 ماتش، وديمونش 6 ماتش. نعطيكم لاناليز ديالهم، نعطيكم لا ليكتور ديالي ديال لي ماتش، وبيان سور شوفوا نتوما واش عجبكم لي شوا ديالي ولا لي شوا اللي عجبوكم لعبوهم. بروميير ماتش ديالنا هو غين كونتر بوردو، un match entre le 3e et le 12e. Bordeaux reste sur 2 défaites. Pour Rennes, elle n'est pas en top de sa forme, elle reste sur 2 défaites. Elle a contre PSG au Colmena, la Champions League, ou même championnat, elle n'est pas au top du top de sa forme. Les face à face, bien sûr, كنشوفوا Rennes à domicile قليل فين كتخسر كونتر بوردو، وكما كتشوفوا لي 4 ديرني ماتش كاع لي ماتش كيطلعوا موان، يعني مكيكونوش بجوجة بزاف. دونك لوجيكمون واخا كاينين با مال دابسونس كوتي غين، مكاينش كامافينغا، مكاينش نيانغ، مكاينش روغاني، ولكن جو دون لافونتاج لغين. بيان سور غين جو فوا با بيردر ا دوميسيل، surtout contre une équipe ديال بوردو qui n'est pas en top du top de la forme ديالها. دونك نقادو un petit beige builder pour assurer. Double chance, Rennes au draw, au moins de 4 buts. Je vais les logique, code de 1,47. هذا هو le premier pronostic ديالنا في هذا le match. Le deuxième match ديالنا موناكو contre le Paris Saint-Germain. هذا الماتش هذا ما غاديش نعطيكم فيه بزاف اون اناليز، ما غاديش نتفلسفو فيه بزاف. بيان سور جو سي لي زابسونس اللي كاينين في باريس سان جيرمان، ولكن عندهم لي جوار اللي كيقدروا رومبلاسيو كاع لي زابسونس. كيليان امبابي غدا يسرا بريزون. باريس سان جيرمان خداو لا بروميير بلاص ديال الكلاسمون. موناكو ريست سور 2 فيكتوار، ولكن هادشي ne suffira pas demain contre le Paris Saint-Germain. Donc logiquement Paris Saint-Germain غتربح دو résultats final contre 1,55. هذا هو le deuxième pronostic ديالنا. ندوزو le troisième pronostic, ou le troisième match plutôt. Brest contre Saint-Étienne. Un match assez compliqué. علاش؟ حيت Saint-Étienne elle est dans le gouffre كما كتشوفوا، ما كاين غير الحمورة، ما كاين لي ديفيت. بريست شوية le troisième contre le 15e, 2 points de différence بين les deux équipes. Les deux équipes ne sont pas en top de leur forme. لعبوا des matchs amicaux ولكن ما سوقناش في هاد لي ماتش اميكو. بيان سور هاد لو ماتش هذا les deux équipes voudront gagner, les deux équipes surtout ما يبغيوش يخسروا. donc le jeu est confirmé. ou bien sûr je vois bien un match ما يكونوش فيه بوت بزاف، moins de 3,5 buts. كتبان لي لوجيك cote de 1,44. donc هذا هو le troisième pronostic ديالنا. ندوزو le quatrième match Nantes contre Metz. un match تا هو plus ou moins compliqué. Metz عندها pas mal d'absence، ولكن لي جوار امبورطون كاينين، يعني تقريبا l'effectif كامل رجع. Metz côté classement elle est mieux classée que Nantes، يعني 10e contre le 14e. 4 points il y a la différence. Nantes elle reste sur une victoire contre Lorient في آخر match. Metz مازال ما خسرت حتى شي match sur leurs 5 derniers matchs، 3 victoires 2 matchs nuls. ولكن في الماتش هذا غنمشيو شويه كونتر لا لوجيك، ماشي كونتر لا لوجيك مي بلوتو غنتبعو لانستان ديالنا. نوبيت كود 1,53، يعني نونت
elle gagne, remboursé 6 matchs nuls, code de 1,53. Je vais dire, très logique. Dozo, le cinquième match d'hier, le cinquième match, Dijon contre Lens. Je les absences des deux côtés. Yassine Benzia, ma gagne côté Dijon. Le classement, bien sûr, qui m'a les deux équipes. Wahda, milieu tableau, où elle reste sur deux matchs sans victoire. Hي Lens. Dijon, هي اللي خرج الكلاسمون. C'est une équipe catastrophique العام. ناقصين بزاف. Oui, تعادلوا leurs deux derniers matchs contre Lorient ou contre Metz. ولكن هاد العام هذا l'équipe ناقصة بزاف. دونك هاد الماتش هذا كنعطي ان بتيت افونتاج لونس ليكيب اللي يلاه طلعت للدوزيام ديفيزيون نقادو لها ان باش بيلدر دوب شونس ديال لونس و بيان سور ايش ماركا مينيموم ان ماتش ان بوت في هاد الماتش هذا كود دو 1.44 زوينه لوجيك الميريت ديتر جو. دونك هذا هو لو سانكيام برونوستيك ديالنا. دوزو لو سيزيام ماتش. Sixième match, Montpellier contre Strasbourg. Montpellier contre Strasbourg, un pronostic logique. Strasbourg, c'est une équipe qui est c'est une équipe les matchs ديالها كاملين تيكونوا فيهم البيوجا. كيما كتعرفوا ديما كنعطي في لي ماتش ديال ستراسبورغ بلوس دو 1.5 بوت. ولكن هاد لو ماتش هذا جو فوا بيان مونبولي اللي ربحات دو ماتش à l'extérieur في لا ليغ 1 يعني عندها 6 بوان sur 6 في les deux derniers matchs ديالها. ولات لعبة الكلاسمون elle est classée 7ème ستراسبورغ هاد العام. ماشي توب دو توب elle est 19ème يعني avant dernière du classement. دونك نعطيو ان بتيت افونتاج ليكيب فافوريت يعني مونبولي لوجيكمون غادا تربح. وبيان سور غادي ناسيغيو بتروف نو بيت مونبولي تربح رومبورسي 6 matchs nuls كود دو 1.50. La cote mérite d'être jouée. Dozo, le septième match. Septième match, Reims contre Nîmes. Reims contre Nîmes. Reims بداو كيرجعوا شوية لو نيفو ديالهم مؤخرا. يعني leurs 3 derniers matchs ما خسروا حتى شي ماتش. ربحوا 2 ماتش وتعادلوا ان ماتش كونتر لونس. ان ماتش كان هيتشكوكي 4-4. ماتش كان واعر بزاف. جو سي با واش تفرجتو فيه ولا لا مي ان ماتش كان ناضي. غانس قلت لكم بدات كترجع شويه لا كونفيونس فيها بدات كتخرج من ديك لا كريز اللي كانت فيها. نيم انا با اون توب دي توب ديال لا فورم ديالها. دونك حتى لو ماتش لوجيكمون غانس ما غاديش يخسروا ا دوميسيل سورتو كو بداو كيرجعوا للنيفو ديالهم. دونك ميم شوز نحاولوا ناسيغيو برونوبيت كود دو 1.40 لوجيك. Je ne vois pas perdre contre Nîmes, surtout à domicile. 12 l'avant-dernier match. L'avant-dernier match, Angers contre Lyon. Deux équipes lyonnaises. Le cinquième contre le neuvième. Angers, le dernier match de là. 5-1 contre Nîmes. Lyon, le dernier match de là. Saint-Étienne, 2-1. Donc deux équipes tranquilles. Un point de différence. Binachon. Le match sera difficile pour Lyon. يعني ليون هي اللي فافوريت وجو فوا بيان ليون غتربح. ولكن ما غاديش تكون سهله. كنت كنفكر انني نعطي الريزولطا فينال ديريكتومون يعني نعطي ليون رابحه كود دو 1.65. ولكن je voudrais bien assurer بان برونوبيت يعني دوبل شونس درو اور ليون وبيان سور plus de 1 but كود دو 1.41. جو فوا بيان هاد لو ماتش هذا تماركو فيه واحد مينيموم 2 بوت. يعني الا كانت شي سوربريز سي لي سكور 1-1 مي سينون ليون لوجيكمون تربح ترونكيلمون. دونك باش بيلدر كود دو 1.41 لوجيك. غالبا يقد يدخل. و لو ديرني ماتش ديالنا لو ديرني ماتش ليل كونتر لوريون. ماتش هو ما فيهش فلسفه بزاف. بيان سور ليل عندها دو زابسون. عندها لويس اروخو و ريناتو سانشيز. سو سون دو جوور لي تيتولير. ليل ابار لو ماتش اللي كانت ربحات لاس ميلون في اليوروبا ليغ 3-0 اون ليغ 1
القضية ما مشيتش لتما في لي 3 ديرني ماتش ديالها، يعني تشادلو 2 ماتش وخسروا ان ماتش. كانوا بيان كلاسي، كانوا بروميي كلاسمون، هبطوا لدوزيام بلاص. علاش؟ حيت 3 ديرني ماتش ديالهم مربحو حتى شي ماتش. لوريون اون ايكيب اللي حتى هي يلاه طلعت من دوزيام ديفيزيون. سي اون ايكيب تري موين. جو فو بيان هاد لو ماتش هذا الصراحة ليل تربح لوجيكمون. ليل غالبا غادا تربح، غتبغي تاخد لي 3 بوين سورتو كيما قلت لكم لي 3 ديرني ماتش ديالهم ما ربحو حتى شي ماتش. كتبان ليا ايبر لوجيك. دونك نعاودو نديرو ان بتي ريكابيتولاتيف على لي برونوستيك ديال لا فيديو. بروميير ماتش غين كونتر بوردو، بيتش بويلدر دوبل شونس ديال غين موان دو 4 بوت، كود دو 1.47. باريس سان جيرمان غان كونتر موناكو، تربح ترونكيلمون لوجيكمون. troisième match Brest contre Saint-Etienne moins de 3,5 buts, يعني الماتش ما يفوتوش فيه 3 buts. quatrième match Nantes Dronobet, Nantes تربح remboursé 6 match nul. cinquième match Beach Builder Dijon contre Lens, double chance Lens et plus de 1 but, plus de 0 but, يعني tu marques un but minimum pour le match. Montpellier Dronobet, Reims Dronobet, gagne remboursé 6 match nul. Avant-dernier match double chance Lyon et plus de 1 but. Et le dernier match, Lille contre Lorient, Lille تربح. Donc هادي هي لا سيليكسيون ديالنا. 9 matchs 9 pronostics, une cote moyenne ديال 1,50. يعني ما بين هاد لي ماتش اختاروا 2 ولا 3 ماتش اللي عجبوكم ولعبوهم. هذا سو ني با سي تيكي، غادي نقولها وغادي نعاود نقولها وغادي نعاود نقولها. هذا سو ني با سي تيكي، هادو سو سون دي برونوستيك، سو سون دي شوا. نتوما تختاروا اللي يعجبكم، ديروا ان بتيت اناليز واختاروا اللي يعجبكم. ما كرهناش يدخل كلشي بيان سور، قضيه صعيبه 9 برونوستيك، صعيب بزاف اننا نجيبهم كاملين، سورتو كو لو ويكاند مور لا تريف انترناسيونال و ضروري غيكونوا دي سوربريز. ولكن اون اسبير واحد لو طو دو ريوسيت يكون كيديباس لي 80 ولا 90%. ça sera top, ça sera perfect. Bon courage la famille. N'oubliez pas un maximum de likes et de commentaires pour la motivation et pour le soutien, ou bien sûr pour ça.